ماشاءاللہ جیڑا فرسٹ ولاگ لایا، او بہت بھیناں بھراواں بہت پسند کیتا۔ اساں چاہنے آں کہ انہاں کی جلدی توں جلدی تساں انہاں نے 1000 سبسکرائبر کمپلیٹ کراؤ، کیونکہ انہاں چینل مونیٹائز کرانا ہے بہت جلدی۔ السلام علیکم ویورز، امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ہوسو اور خوش باش ہوسو، اللہ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اور شروع کرنے آں اج نا ولاگ۔ تے تساں پتہ اج سیکنڈ ولاگ ہے اساں نا۔ تے ماشاءاللہ جیڑا فرسٹ ولاگ لایا، او بہت بھیناں بھراواں بہت پسند کیتا۔ تے باقی اے سوچیا کہ اپنے گھروں سٹارٹ کیتا جائے سیکنڈ ولاگ۔ تے باقی چلاں گے بازار نی طرف، جو گپ شپ ہوسی نال نال تساں دسنے رہواں گے۔ تے باقی ویڈیو نال جڑے رہو، ویڈیو اینڈ تک لازمی تکنی ہے۔ باقی چلنے آں بازار نی طرف۔ ہاں جی ویورز، فائنلی اساں ہن جا رہے آں بازار نی طرف، اپنے گھر نے گیٹ کھولنے آں تے چلنے آں ہن۔ اے کھولیا جی۔ تے جیسے باہر آؤ تے تکو جی کنک ماشاءاللہ بہت ہی پیاری ہوئی ہے اس واری۔ تے باقی اس سائیڈ تکیا جائے تے اس سائیڈ سکول ہے جنید پکر ماڈل ہائی سکول جندالہ، تساں نے بھائی اعلیٰ تعلیم اتھوں حاصل کیتی ہے۔ تے باقی ہن او بھائی جا رہے تے انہاں کولوں ہن جلنے آں کہ انہاں نال وی گپ شپ کرنے آں۔ ہاں جی ویورز، فائنلی اساں بازار نی طرف آئے ساں۔ تے باقی اساں نا پلان بن گیا چوکی نی طرف جانے نا۔ تے اساں نال موجود ن عبداللہ بھائی تے بڑے بھائی منا بھائی۔ تے او آخنے کہ چوکی نی طرف چلنا۔ تے باقی انہاں چلنے آں، گپ شپ کرنے آں، فیر پچھنے آں کہ کہڑی سائیڈ چلنا، کیا کم ہے بھائی۔ ہاں جی بھائی، عبداللہ بھائی، السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اچھا، کہڑی سائیڈ جا رہے ہیں اج؟ جا رہے ہیں چوکی بازار والی سائیڈ۔ چوکی بازار والی سائیڈ۔ سمانے ساتھ میں ایک تجارتی مرکز ہے چوکی۔ ٹھیک ہے۔ اساں کپڑے سلائی کرانے واسطے دتے۔ ٹھیک ہے۔ تے کپڑے اج ریسیو کرنے نے۔ تے باقی تساں وی ایک دو چھوٹے کم نے، او وی تساں نے کرنے نے، تے باقی فیر گپ شپ وی ہونی ہے، مزید اگے چلے۔ تے اساں نے ویورز کی کیا آخنا چاہنے ہو؟ ویورز کی آخنا، جتنے وی بھیناں بھرا تکنے پے ہو، چینل کی سبسکرائب کرو، سپورٹ کرو۔ تے اے نواں چینل بنایا، اے چینل وی اساں نا اپنا ہی ہے، کشمیر پیراڈائز بیوٹی چینل توں واقف ہو۔ تے اسے طرح اے ابراہیم رافع اساں نواں یوٹیوب چینل بنایا ہے۔ تے سبھاں اگے ریکویسٹ ہے کہ چینل کی سبسکرائب کرو تے کمنٹ کر کے ضرور دسے کہ کیڑا کیڑا بندہ چینل پر نواں آیا ہے تے کیڑی کیڑی جگہ توں اساں نی ویڈیو تکنا پیا۔ تے باقی مزید اگے چلنے آں تے انشاءاللہ تساں مزے مزے نی ویڈیو لبھا کرسن تکنے واسطے اس چینل پر۔ تے فنی ویڈیو وی اساں اگلے دناں چ اساں پروگرام بنا رہے آں کہ کوئی فنی ویڈیو وی بنایا کراں کہ تساں کی جیڑا نا کوئی تھوڑا جہا خوشگوار ماحول وچ جیڑا نا خوشی تھوڑی دسا کراں دیاں۔ تے باقی عبداللہ عبداللہ بھائی، تساں کیا آخنا چاہنے ہو؟ اساں ایہہ چاہنے آں بس اساں نے ابراہیم بھائی سپورٹ کرو، سبسکرائب کرو انہاں نے چینل۔ نواں نواں یوٹیوب چینل بنایا نے تے انہاں بھائی نے تساں جاننے ہو، انہاں نا چینل ہے کشمیر پیراڈائز بیوٹی۔ تے ہن جیڑا نواں چینل اساں نا آ گیا، اے ہے ابراہیم رافع۔ تے اے ابراہیم رافع چینل کی لازمی سپورٹ کرے، کیونکہ میرے چھوٹے بھائی۔ تے اساں تے چلو بڑا سٹرگل کیتی ہے، بہت سسٹم ہے، لیکن اساں چاہنے آں کہ انہاں کی جلدی توں جلدی تساں انہاں نے 1000 سبسکرائبر کمپلیٹ کراؤ، کیونکہ انہاں چینل مونیٹائز کرانا ہے بہت جلدی۔ اساں نا پروگرام اے ہے کہ بڑی عید پہلے پہلے چینل مونیٹائز بھی ہو جائے، تے باقی سارے پروسیس اساں نے کمپلیٹ ہو جان۔ تے تساں بھیناں بھراواں نی سپورٹ نی ضرورت ہے بس۔ ہاں جی ویورز، فائنلی تے کیا بڑے بھائی ہوراں کیا آخیا، تے باقی ہن چلنے آں چوکی نی طرف، تے راستے جیڑے سین وغیرہ بناساں، چیک کراساں تساں کی، تے باقی چلنے آں ہن چوکی نی طرف۔ ہاں جی ویورز، فائنلی اساں چوکی بازار ہی پجے آں۔ تے تساں بایا سی تین چار کم ہن، کم وغیرہ کرساں، نال نال تساں وی دساں گے۔ تے اس سائیڈ تکو بینک ہے، بھائی کی کوئی پیسے نی تھوڑی ضرورت سی، او لین گئے۔ تے باقی اس سائیڈ چلنے آں عبداللہ بھائی کول، انہاں نال تھوڑا گپ شپ کرنے آں۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ عبداللہ بھائی، کیا حال ہے؟ ہاں جی محسن بھائی، اور صحیح ٹھیک ہے؟ کیسے جا رہے ہیں؟ روزے روزے فٹ فاٹ۔ تکو جی بھائی بھی آ گئے، پیسے تھوڑی ضرورت سی۔ تے اس سائیڈ چلنے آں انکل ہوراں کول۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ کیسے جا رہے ہیں؟ روزے روزے فٹ فاٹ جا رہے ہیں، زبردست۔ تے سموسے پکوڑے سناؤ، کوئی سیل وغیرہ ہو رہے ہیں؟ چلنے آں جی باقی ویورز، اگے تساں نال نال دسنے آں۔ ہاں جی ویورز، فائنلی اتھے بھائی کوئی کپڑے دتے سن سلائی کرنے واسطے، او لین جا رہے آں۔ تے باقی اتھے کپڑے وغیرہ لینے آں تے فیر تساں نال ہور ہونی ہے گپ شپ۔ باقی تساں جتنے بھی چھوٹے موٹے سین وغیرہ بنا گئے، انہیں تساں نال نال چیک کرانے رہساں۔ باقی ہن چلنے آں، کپڑے لینے آں۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح ٹھیک ہے۔ انکل جی کیا حال ہے؟ ٹھیک ہے، صحیح ٹھیک ہے۔ جناب کیا حال ہے؟ اساں دیہاڑی پہ کیمرہ نہیں رہنا سانوں۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ ہاں جی ویورز، فائنلی اساں گئے ساں چوکی بازار، تین چار کم شم کیتے نے، ہن واپس آ گئے اپنے بازار جنڈالا وچ۔ تے اس سائیڈ تساں کی ویو چیک کرایا جائے اپنا گراں سنا جنڈالا گاؤں، ماشاءاللہ تکو جی کتنے خوبصورت لگ رہا ہے۔ تے چیک کر لو، باقی انشاءاللہ آنے دناں چ اس نی اساں ڈرون کوریج کرساں، او وی اس یوٹیوب چینل پر اپلوڈ کرساں ویڈیو۔ تے باقی امید ہے تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ چھوٹا جہا ولاگ سی اساں نا سیکنڈ ولاگ۔ تے فرسٹ ولاگ پہ بہت اچھا رسپانس دتا، جتنے بھیناں بھرا نویں آئے۔ تے امید ہے کہ اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ تے جتنے بھی بھیناں بھرا نویں آئے، چینل کی سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو، ضرور دسو کہ ویڈیو کیسی لگی ہے۔ نیکسٹ ملنے اس تو بھی ایک اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔